institution ma jiro, dawladdi ma jirto, wax laala iyo xeer ku qabanaya ma jiro. Adaa madaxweyne adiga askariga adiga wasiir sarkaala aad iyo aadba aad iyo aadba mahadsantahay bal soo dhawani ka waayaan soo dhaw salaam war galayda narqaad galayda aad iyo aadba ku salaamayaa xidigta soo kale xidigta iyo saxaabta kale aad iyo aadba salaamayaa aad baan u salaamayaa kulli isku ciyaal baan ahayn isku reer salaxeed baan ahayn isku reer qudhacdheer baan ahayn si marxuumku ilaahay u naxariisto deer xin iyo dheere ma garatay aad iyo aad deer xin iyo dheere waa bikemyadii ilaa maxay ahayd 92 ilaa 93 qaadkii hahaada kasoo bilaabmay ee lagu dhalin jiray ma garatay waa garanayaa mujaahidiintii baa la socotay sida maxay ahayd soy afmadow baa la socday oo beach baa la socday waad garanaysaa kolleyda adigu maxay ahayd tii mujaahidiintii beach iyo afmadow labadaba waan garanayaa dugulaa la socday ninkii maxay ahayd 37 ridaaka ahaa ma garatay aad iyo aad 37 ninkii ridaaka ahaa ee dugula ayaa maxay ahayd la socday ma garatay dabeedna new dagaalkani maxay ahaydbaxa halka ninka horta dhintee laa u naxariisto guriga day xin iyo dheere weligiiba lagama waayin seven iyo bikem iyo ragtoona inay ciidamadaasi soo galeen baad sheegtay ay yimaadeen oo ay u yimaadeen koreyladii dagaalka iyo raggii joogay meesha hadal kale loogama baahnay kaasoo kale ayuubaa loo baahayay nimanka noo sheegtay uma baahnin inan yaroo keesha la xidhano nabadta hadday tiraahdo naaska agtiisa labada naas dhexdoodaad ku dhufanaysaa hadday walaashay tahay tag baad leedaynaya mahamaalintii burburandir lacagta nacalaydigiyaabihiinba ku yaala anugu miyaan qarsanaya waa lacagta hadiraanayo rag iyo dumarba dadka maaragtay waxa loo bahan yahay rag iyo dumarba ha wax badan baan halkan wanaag ka sii daayay daaya daya dalka waynu leenah istajiya garxaysow siyaasadda barta garxaysow waaba laga sii darayba saakan haddaba abti dagaal gelayahay oon dagaal gelinayahay haddaa oran weydaan ma ilaahay baa na galay mise dhega weyne nacalaygu yaalla haddaa oran weydaan warminka ma dhega weyna ina galay mise ilaahay baa ina galay haddaa oran weydaan baa ma ihi oigu wallaahi oigu billaahi oigu tullaahiya ninka hargeysa joogowna iskaga tag imakay kuu furantay waddadu sow aadaamagood deegaanu ma lihiid tag sow caynamo ma lihiid tag sow noqoshay ma lihiid tag sow balidhig ma degtido niamar salaamatiid iska sii tag waad yeeli weyde hadhow hanu oran seven ku socday muuse ayaa afar habar jeclo meel taagtaagan ku dhacay hana oranni baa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 a
عاصمتنا لي أنا كتوصينا عاصمتنا موسى أبيه إيا أووغي بدي جنيحيتا أنا كتوصينا خاطبخ باكاشي كيسان إسكبدا كرسي كان لإسكوا إستيه وحان تنان أنا كشاقان يساكن كا هيمان كوري قرع سروال قابن موسى هذا البكرة دي سوي دي الرقاح الشوط ما نوته ويني وركدا الرقاح قلوعة وركدا فيصل قلوعة وركدا قلوعة وركدا عيسى قلوعة وركدا قلوعة فالهذا ما الله كتوسي تونين انه هرقي سليني سليمانو موسى وحكا قبط هذا ما موسى هذا ما كرسي قبل هدي فاعل ساك استغلوا كواركيان والله بالله تلاه انتون كو افطورنو انو هبرش عليك ودي بينا أرقام كان قبطة سو قولي قليان صافته منه قبطة قارجي وانو كراهنه هبرش عليه قبصة ده انو كوري وينه نترسن من انا قولي لقد كلا لي نانو نقارنا با من نقارنا ده وادامكو اضا الله هو ده اسكلا وادامكو تنو اي وادامكو آنه هورتا عقليا قري اني وادامكو اي تايتاني او قري كو حي ان كو سارين شري تبا ترامبل إنو ياشو محمود حاشاركي ريو فايسا على ورامي أنا ظلمي دو إذا أنا ظلمي دو
رومانا هاتو سارتو إنا كدو أدرك تينا هاتو سارتو إينا أبه إلا يسكو وصو وينو أركي طولنا أدر سريبانو أدر وينو أركي طولنا هذا الكلام قريو أدر وينو أركي طولنا برحدة برحدة أدر وينو أركي طولنا إنو فايسن نغضو ملكي قوليت سلطانا بسم الله الرحمن الرحيم أدو الظلمدان العالي برا وكيمي عيل أفوين وقولي بعيل أفوين تايس لانتي تيدا ششكيمي بسم الله الرحمن الرحيم أياتري فيسر على ورامان الظلمينيا أساني العالي برا سوى ساريا بلنوك الكعاية ماش أساتري إن الرول الله إلامان سوى ساريا ننعر الله إلانا وان الظلمينيا يحرسي أول الصعنا أو قريق الحجس ولكن هذيك الحسب مغلق مع الله هذيك يا بهابك يا الله ما ينانك فهمي بهذا وايسطا ما ردتك ينانك فهمي بهذا وايسطا كبرتا كحس نلعب هذا الكيس ورقه كقدومي اني من المركي اللي سيك حرس كل عي كل حاج سباسي ني كل حاج سباسي قدومي اني ما حرسي وانا قارنا مركو هلا يو هذا بني نجعلها يعني نلعب أيوة. سو عاصمة تيركم هون ورن دقة أو ومد عدالة كوكر وضع وني ولا يوم ركوا حافة دقة أنا جينا كم سوق رقمن حتى بوا وادا ما جوي نادي على السلام عنو طري وبلديك تيدي بلديك ما رير تاير كويس أنا ما يكلت يا الله ربي عظمنا إنسان رير تاير ترى حتى ما نلا ما يشوف الله إنا ليه لا تعلمو ما قرنا إنه ما قرنا إنه أنا تبع حاجة كلو رغينا ردونين عاصمة دي سي رغية أبني قرقي سي قبية سلامانو مقاما كرتا ني بلدي قبية دو مقاما كرتا أرهر تهيرا مقاما كرتا ني وادامكو كو يو سلمة دو قبية وادامكو مقاما كرتا دي مقاما كرتا نتبع ني كرحيسو قرقي سي قبية بل وحا الله وحا الكبا سويديتي يلا بربران كان يبيو ان بور واحد الى مين الهي كرامي الهي بمين كرام واحد مثال الله حين كتريه هناك مثال الله يوريك كتا قلوعه مثال الله يوعد دور دور صدقه حماتين سنوا الله اظن مين سال قاضي لي ابطي ولا تورت كوسي ايوا يقولها كتا الرقم قراها وركتا الرقم ولا ما قلوا عيه كتا ولا ما قلوا عيه كتا اما كان يسعوننا حتى نقوم هي دارو أيوة يقولها هدا نقوم أيه للبحانتي هدا نقوم أيه ورسنجري هدا نقوم أيه سمرون هدا نقوم أيه عيسانين ساقماني وقال حد سيبرقو جيت كاد قشم ساقمان كوكوينية جيت كاد قشم وان كوكوينية لبدا حين يوم ما ساقو قمانية هاي عباد كاقا هدو مريكا كي يدون كوية وين علي ويال وحي إن ما ذرني ما نطاي أن سليمان وكبري وين؟ إما قد قلت كيسو بوديسة هلا قد دبت تبعه ما هو يني نتو طير هاي إيساق شعيس حاقبي إيه حبشيات هاي إيه هورت على هذا الشيء إيه ورنت بتمرد ناو دورنا ناو دنانو بلا دور تو حبشينا وتقوى حكوا ترى هذا كل حس كيما كعي إيه هو يداي وحي هاي إسلام يروح حبشيات إيه نمر هير شعيس حاقب عنوني إن هو يلاي تور باي لحيد حبشيات باي لحيد إن نمكي واي كحان وحيد نمكي نلاي مرنا ودورنا أم حي بركو صور نساق السليمان انتو إيتوبيا قبطو سكوشك توترا نين نساق قبانا يو هو يلاي حبشيات باي هدي كو قرام هاي الحبشيات وحد ترى هرا إن هبر مقاهدو إسلام تيلا شينا هبر ذاك باي حاين دي برصو آخر واحد صو آخر إيسا ساق مخاص شوان كان يقد داول ميسي رك يا كوري رك بالغو تكتر صرا يا كوري رك حشونا يا بالغا حشوت كي بدو كوني ممود انو البقر انا بعد ودي مركن كو دورنا مركن حشونا ما تري ودو كون كراجس مركن كو حشونا ما تري ودو كوبيستابا مركن كو حشونا ما تري ان واي نوت واي نوت اي وحكا قبو تاسي حباني كدك وين هاي صوتي دك وين وانا قالنا ونن قبع ما أبتك وانن نصبع وانن كي كويري موسو أنو من قرية دقال كسوكايتي وانن كي كويري إنا كاينو من قرية دقال كسوكايتي
وانك كوير دا سلامانو مقل يا انا قد قال لك الحاجز مقل يا وانك كل يا ساقيري مقل يا ابو ديكو يا فريسك عشقي با مقل يا ابو كوري دي لما لا افرت حبوضه يقول لحي با كان حاس با يقاضي بكوري وانا انا ما ضايدي هذا ما تقول ردعي لا برعا صوبو فنيا يبلاي صوبو فنيا وارني ولو بكو عمشي انا قا انا يرو ميالك سوى هذا الشيء طمر يريرو ميل وقويا نمي توتر بوي ليلاي تا قضير يرو نعاي هبلاي انك وحب نريه بحريو ياكو يري هدا ينا انا كيشل حلم بوحد ويديا مركي حالان قادو ياكو يري دمر بوحد ويديا وار يا كوري وان ننتو قنامو الليغة يا وحلا ويدية أبيهي بالليغة تري أولو ييري ترين أولو تلوغو ييري ترين أولو وحلا ويدين ترين أول عيدة قرام أحبا قد حاين أبيهي أدقونا أنك وحبنا قبل حدي من أنا أبيهي أبري يوريس أحبا قد حاين أنك أنا وحبنا قبل حدي أنا قد حدا أبابا طرق وحبا قبل حاين لو ما ييري ترين إسلام تا لقال انتاي هدو مالبا لوري ترين أبها أقول كان سأسأل قولي تري هدي ماله دمر كينو كادي ما نو سأذكر كان سوت أجلس يلاينا يلا هذي لا كرنا يو وأقول كان لا كرنا يو وأبها لا كرنا يو ودمر كان جالس كون دمالهم هكذا قالوا كتير أخوي كل إنسان ما الله دري تري أقول كا أنا كيما تايو لف صوفتي صوف سعنا غدنا يا ناغودن يا كيشير يودن يا غوغرودن اي انا قلمك كوسوان كو اركاي حاضر هاي هل كيسانو كشي كرنا ابا و خو كدحا عيد غل هل كيسانو كشي كرنا اوغا و خو كاها ابر يونس هل كيسانو كشي كرنا و خو ابا كدحا ابر يونس تشيغيس يا فتوت كان قام قاضي كل حاس و خو كدحا ابا كو شي كرنا سدوني سنت لير صول فتو ان صفرتو هل كانت كنا قتاونا هي برعو إلا أيو هرقيسة ورقيك بشقينا باي فتهلني بك الحجز إيا مدي ساقطونا عبد الله يسكرنا رقبا الشيقي إساقو أبريش فلويا أي المادير رميهين مو صبيحي خلاس كيسوها كمشقيان فتهلني مدى العنكاس كمشقيان فتهلني مدى حيطا يساق ما قانو كمشقيو تايانا كما ترمبا تعيد قرانا كشقين ولا كيف فتان لما عيد قرانا كمشقين ولا كيف فتان لما بري ونسى كمشقين ولا كيف الحاج دي حديثة فتان لما كمشقين نسى وريمو يعني هذو فتان لما كشقين يا دوني سار خلينا نفرد له ولا بابا نشاق وحو كدحا ها عيد قرانا نوي بارنا يوح بدنو ولا بابا نشاق دوننا هبري ونسى وحو كدحا ها إن الرجل رجع هبري وسبر كسور نتان إسلامي كان نتان أبال لو تري شري ولو مشي الدمال هذا هو يلا نعلك ويا الكوا إسلام هاسين نمر يد دمال إذا جروك أي كون ترين أبوه أي كون ترين دمال حتى الله تمانتو عدق حمان فوسط كبرو كاقيبين قرمونا إنه كتر قالناي إنه كبرناي وركن حين مكو أدونك كبي جاي دي بلقي يا بيي أنت كل حاجة زو كارلتي أبا هلا على كويالي يعني رجال هين ما قعران لقى حنا غصيبة دي وحلقى حنا قوم بدل كل جود الأباء كل حاجة بحي كويالي وهبري ونسي عيد كلا أدونك ما واحد هاي تلا يسكو كان كنا مسا واحد هاي شعير يد عود بدل من لون ولا بتيني هذا دي ما كعيد قلوم الرو لحال كنا هبري ونسي بحري هذا قربت هبري ونسي ما تو واحد مودي سينا ما كانوا صمر صحيح تام حكم مودي صمر ميسي إلا مهول إن قط سينا وارب القايد سلا هبري وسوي مرة تين ركن قايد سلا بالدار هيدا قرب ميت بين خوكم لنا وارد دار ثانية راهي ما هبري ونسي مسي من هيدا تد كلا رواية دول خلوا الفلية وحو حلو لما الله صمينا يابا وما قعن إلى هاي نسيون الجحاسكو تيسا قاكم الحين دي لأنه ما هبري ولا كم حنقني أرب لك ما حنا غنى ولا مرة شع إسحاق يوم كم حنا غنى وكم حنا غنى موسى شع إسحاق ما منا قابا كم ناس يحنا كم ناس وتوصلنا هاتوما ورقنا نار فربضن يمون فربضن يحمان فربضن يفوز تقبل فربضن ما كايس كوسا وضطو نكتش العسرة ما نتوكره نداو
تبطعي وقلت تلحسرع أنا تلحتهاي فوستك ولا يرتهاي تين يرتهاي عاد قاتي آتهاي بساس آتهاي إسكا كاية داوو مركنا الرضا حرينا مانو وحيون كايري هادا كومتش إنمي بساس نمضون نغرت يدقوني بي إنا دير